بجٹ اجلاس ہو خدا گی ہوئی سم ہوئی چھ احتجاجن بمنگا فاروق اعظم چوک کی کینو فاروق اعظم چوک کے بدا اجلاس کو نو دا ٹول نا اول زو دا آگے کمیٹے دا ممبران دا شیراز خان دا مفتی صاحب زمون جماعت اسلامی چکم عزیر رو رو داغی ڈیر زیاد مشکور یو چیغی ڈیر کل انتظامات کڑیو او زمنگا اغا احتجاجی بجٹ اجلاس چھو اغا پا فاروق اعظم چوک کیو شو نو میڈیا والا ڈیر کل کوریج ور کڑیو او یو کامیاب احتجاج ہو نو ز دا ٹول نا اول دا آگے ٹول کمیٹے ڈیر زیاد مشکور یم او شکریہ دا کہ اداد والا ورکو چیغی دمرا کل انتظامات کڑیو دویم دا بجٹ حوالے سر بخبرو کو نو زمون مونگ خو تقریباً دا دریم بجٹ تی چی مونگ پاس کو زمون دا ممبران یہ پاس کئی خودے کی مونگ خو سا پورے لکا مونگ تسنہ فنڈ ملو شوی رینا آگا شوی دے آگے بانے دمرا خبری نو شو کولے خو پا دے ڈوں بنی بجٹ اجلاس کی مونگ ویلو کہ دا ہاوس دلتا یو قرارداد پاس کی چی سنگا گل سے بوئے چی یرا دلتا مونگ سارا چی کم دا اقلیتی ممبرز دی یا خواتین دی کسان دی او دی دا پارا مونگ دلتا یو قرارداد پاس کو چی یرا مونگ دیلا دا سی یو دا اعزازی پا شکل کے پیسے مونگ دیتا خودی شو او اگا دیلا ورکول شو دا قرارداد پا شکل بانے بخیر دی مونگ دا ہاوس نا پاس کو نو بیا زویم چی دا سی یو قانونی حیثیت پیوی بل زمونگ دا ٹیمے چکم مسائل و مشکلات تی نو زبا دم رویم زمونگ دا ٹیمے چی سمرا مشینری دا نو تقریباً دا نیم نزیاد گاڑی چی دی دا خراب دی نو دمرا خو بزویم ٹیمے سر دمرا مشکلات پنیوی کہ یو لک دو لک روپے دی دی ریپیر تروخ کلے نو زویم دا گاڑی کو ٹک کی زکر چی تقریباً کم گاڑی خو چی ٹک تی راغی تیل نشتا دے کم گاڑیم چی رازی زمون یونین کونسل تا خو دا افتنی موش و چی کم گاڑیم رازی ناغی وی چیر مونگ تا تیل نرا کی اکثر و تا مونگ دا جیب نا تیل وا چو یا پا گاڑی تیر کی پنچر و یا پنچر مونگو لگو یا بل صدا سی مسئلی پا کی دا ریپیر ناغا مونگ دا خپل جیب اکو نو پا کار دادا چی اول خودی دا خپل مشینری چی دا تول ٹک کی دے بانے خوبا دمرا پیسے نہیں لگی چی دو لکھ روپے ور لور کی او اغا پا ایمرجنسی بنیاد باندے در یہ ٹولو گاڑو ریپیر ہو کی بل منگا دل تر ٹیمے کی زمان منگ وی چیئر زمان تا مسائل لیو منگ تا مشکلات تی سپیکر سے یو دوافتی بشوی ہوئی دل تا پر باچا خان یونیورسٹی کی سا پروگرام ہوئی چیئر سی ایم سے بول رازی بیا والا غالباً چی زمان خیال جوڑے کمیشنر را گئے نو زمان دل تا سا ایمرجنسی و آغا روز بانے باران شو او زمانگا خندا برا لذکر آئیشی چیئر زدہ پا ہر اجلاس کی دائیم زمان دا مردان رو دا ڈرین دیر غٹا مسئلہ دا پر اڑنو بانی مبو ولاڑیو پا کسو کی مینو چی بارانو شی منگ تا دیر زیاد مشکلات ہوئی نو داگا مسئلہ خو سا پوری حل نشوا خو آگے کی منگ تا یو ایمرجنسی جوڑا شے ہوا دا مبو ولاڑیو دا یو کور دیوال را پروتے ہو دل تا ٹیمے سر مارا اب توکر لما یارا دل تا کتاو سر اگا مشین وی کم مانی چی اگا اوبر اوزی نو آگی وی اگا خوشتا دے خو آگے تم تاسو تیل لجے با چاوے نو خیر تیل و آگا خور لمنگو کو خو تقریباً یار دو گھنٹے بہت منگی سارو اگر پا دے وجہ بانے نا آتے چیر ہوئی دلتا کمیشنر سے برازی با چا خان یونیورسٹی تا او ٹول ٹیمے سٹاف چی دے اگا آگی لے تلے دے اگا صفایا نی کئی و بیار آگی استقبال بکئی نو دلتا چی ٹیمے کی زمان دومرا مشکلات تی صوبائی گورنمنٹ منگ لیسا گرانٹ نا کئی پکار دی چی تاسو ٹیمو سے یا مفتی سے دا آگا کرو او دا سٹاف یا ٹول لیگلی ہوتی تے پرے اگو باندے اگا تورے کپڑے تڑلے ہو دی احتجاج کرے والتا آگی الٹا کمیشنر سے براتا یا سی ایم سے براتا آگی آگی تا صفایا نے مکڑلے آگی آگی تا بیا آگا پہ خیر آگلی تا مولادو نو دا خونہ پکار چی منگ احتجاج نی کرے منگ دی تا مخی تا ولاد نیو زمان مسئلے مشکلات خونہ حل کی گی آگا ٹیمے آگا ملازمین ٹیمو سے لیگلی حکم چی ردرو میں اشتو نتر خاگانی نی دیا گشتے نو دا آگی کورونو کسا حالات تیدا کمیشنر سے ابتسا پتا وہ کمیشنر سے ابتسا فیانیم کی دلے کمیشنر سے ابتسا استقبالیم کی دا اور زمان دا یویلی چیئرمین آگا سٹاف اگواری دا سفیر پارا یا آگا دا سی سبل سا مسئلہ و تا پیخشی و سٹاف اگواری اگی دا پارا بیا سٹاف ہم نیو اگی دا پارا مشینریم خراب ہے نو دلتا
ستاسو مسئلے خو ستاسو مسئلو دا پار آواز دا خو کمشنر سیب نو چتائی یا سی ان سیب خونو چتائی دا خو زمان دا دی ہاوس یو ممبر را پاسی اگر ستاسو مسائلو خبرم کئی ستاسو مشکلاتو خبرم کئی نو زخو ایم یار پکار دا دا پکار چی ٹیمو سیب اس راغلی و ناس تو ٹیمو سیب کرام نشیو سا پر مویو اجلاس کم ندی لی دلی نو سا خبر نا دا خو پکار چی ٹیمو سیب دلتا ناس تو چی غدتا مم دا گیلا کڑے وا چی ٹیمو سیب تا پکم بنیاد پانی دا ٹول سٹاف لے گلے ہو پکار دا و چیر دا تا سو استقبال ہو گئی استقبال خوی ندی پکار استقبال خو نو پکار دا و ٹیمو سیب لا چی اغا احتجاجن دا خلق لے گلے ہو اگی تے تور پٹے تڑلی و غیل تے احتجاج کڑے ہو چیر زمون درو میشتن خانیش تا تا صفی والے حکم دستا استقبال والے حکم بل دلتا بجٹ باندھی خوبا سمشران ہم خبر کی خوزا دا بجٹ نمخ کی قرارداد پیش کو ما دا ملگری بیرا سرزویم چی منظور کی محترم سپیکر سے جیسا کہ آپ کو پتا ہے کہ بہت عرصہ سے سبزی منڈی کا مسئلہ چل رہا تھا جو کہ افہام و تفہیم سے حل ہوا یہ فیصلہ ہوا مشران کی موجودگی میں کہ اس وقت تک سبزی منڈی پرانی جگہ پر ہوگی اور سبزی منڈی کی مشران اپنی لیے جگہ کا انتخاب کر کے اس جگہ شفٹ ہوگی تو لہٰذا اس ہاؤس کے ذریعے میں یہ قرارداد پیش کرتا ہوں کہ جو نئی سبزی منڈی کے مشران نے منتخب کی ہے تو اس کے لیے این او سی جاری کی جائے این او سی جاری کرنے کے وقت تک سبزی منڈی پرانی جگہ پر بحال ہوگی تو اس کا منظور ہے بل زمون دلتا چارسدہ چی زمون کما انتظامیہ را من پرون پا احتجاج کی را خبر کڑے موا چی زمون دلتا یو اے ڈی سی دی یا اے سی دی یاد اللہ خٹک سے بینم دے اگر چکم دا 804 دا سپلے چولے ہو اگر پدے ٹول پروگرام کی اور ٹول میڈیا تے خولے ہو دخ کار جی دا یو پاٹے سرا اگر اظہار ایک جہتیم کول لیو یو پاٹے سرا اگر تڑون خی چیر زمان دے پاٹے سرا تعلق تے نو زویم دے ہاؤس دے ملگرون دام منگا قرارداد منظورو چیرا دا دے اے سی دے یا اے ڈی سی دے یاد اللہ خٹک چیر دن رہی زلی نا ٹرانسفر اکڑی شی زکا چی منگلا دلتا پا حقیقی مانو کہ اے سی اے ڈی سی پکار دے منگلا یو دا پاٹے یو ورکر ندے پکار بل دا سی خبرم کی گی چی دلتا زمو چار سدے تا چکم ماشاء اللہ یو دیر زبردست ڈی پی او سے پا تاریخ کی راغلی رے دیر تکڑا سڑے رے نو آغا ڈی پی او سے دا سی یو دودرین وزیو شو چی دا سی خبری اورو چی سی خلق تی سیاسی مشران دی اغیم پکی لگیا دی آغا پا ٹرانسفر کے چی اگر ایدیز اینا ٹرانسفر کلی شی او بلکہ سی خلقو دا سی پیسو تمام چالا ورکڑی را چی ارہ دومر پیسی با منگا ورکو او دا ڈی پی او سے دی ریزی لینا ٹرانسفر کلی شی نو دا دی ہاؤس تا ممبران پا ذریعہ باندے زمون یو نر ڈی پی او دل تر آغلی دے زمون ٹول ہاؤس پا سر والاڑی کہ چر دا آغا دا ٹرانسفر خبر کی گی تو زمون ٹول ہاؤس پا احتجاجن دا آغا کی ادری گی او من با ڈی پی او سے پا حق کے والاڑی انشاءاللہ میرا بانی